حضرت عمرو بن معدي ڪرب جي ڳالهه پئي ڪيم ته سامهون هيڏو وڏو پهلوان، هن چيس ته تون ڪهڙو مون سان گڏ اچي ميدان ته لڳاء. جيڏي مهل سامهون آيو ته حضرت عمرو بن معدي ڪرب ائين ٻنهي هٿن سان ان جي گهوڙي جي پڇ جهلي. بابا جي فرمائيندا ها، عشق ئي ماڻهو کي جوان ڪندو آ. عشق ئي ماڻهو کي جوان ڪندو آ. عشق ئي ماڻهو کي طاقتور ڪندو آ. هي عشق ئي هوندو آ، نه ته اسان جهڙا بزدل ڪهڙي ڳالهه ڪن. اسان ته بزدل هاسين. بابا جي تنهنجي سبق الحمدلله اسان کي غيرت سيکاري. حضرت عمر بن معدي ڪرب هن زور لڳائي ڇڏيو. ان جو گهوڙو حضرت عمر بن معدي ڪرب پوڙهي صحابي جي هٿن کان پڇ نه ڇڏائي سگهيو. اهي استقامت وارا الله فرمائي ٿو ثم استقاموا پوء استقامت اهڙي استقامت جو پنهنجو سڀ ڪجهه قربان ڪري به چون پيا ته جان the the ڪي the هئي اسي ڪي ٿي حق تو يه هي ڪي حق ادا نه هوا توڙ the توڙ the تو ميري هڏيان سڀي دامن احمد نه ڇوڙون گا ڪڀي اهو جڏهن مقام ملندو آهي الله فرمائي ٿو تتنزل عليهم الملائڪه سبحان الله تتنزل عليهم الملائڪه الله جا فرشتا اچي چوندا آهن سلام تنهنجي عظمت کي.